مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مغفرت مجد اللہ نہ مغفرت غڑتن مغفرت مجد اللہ نہ مغفرت غڑتن دپک اللہ نہ ہمیشہ تغسوال نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا غم یاشت چ نازل پک خیستا قرآن شو دہ غم یاشت چ نازل پک خیستا قرآن شو مسلم عورت قرآن پک ختم نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا نفل فرض بند بدلی گی دی بہتارا میشکی نفل فرض بند بدلی گی دی بہتارا میشکی مؤمن طلب کی نفل عبادت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا اے ہاشمی عبدالظاہر بی غوری و نکڑے اے ہاشمی عبدالظاہر بی غوری و نکڑے دا غریبان ساکو ما کا امداد نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا مسلم عورت قرآن تلاوت نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا درو جم یاشت پوز بل بند ذکر نہ کوا